یا پا آرزو د شهادت ماخام سحر یما یا پا آرزو د شهادت ماخام سحر یما زو قربان میں پا ناموس د پیغمبر یما یا غورز بپما لو یدا اختر وی او پدی ننگ چپا میدان پریکڑے سر یما ایدا پٹکی دا پیغمبر چمے پسر دے ایدا دنیا دا کافرانو پا نظر یما یک دزان یاد دے خوری حفاظت کڑما او بیا پما باندی نم کی دی دہشت گر یما یا سازو شن بند کڑم دا مرگ پاتے انشاءاللہ یا سازو شن بند کڑم دا مرگ پاتے لا جوندی یما ولار پخپل سنگر یما اچھے دجب گزار زیاد لری دتورے اوزو سراج الحق سراج غشائر یما اچھے دجب گزار زیاد لری دتورے اوزو سراج الحق سراج غشائر یما اچھی دجب غزار زیاد لری دتورے یزو سراج الحق سراج غشائر یما دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے شوق و محبت سر ما سروائے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے دا ختم نبوت تاج میں دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے حق چپ نبیانو کی بے مثل معتبر دے حق چپ نبیانو کی بے مثل معتبر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے خاتم دا انبیاء نبی آخر الزمان دے خاتم دا انبیاء نبی آخر الزمان دے ہم آغا مسلمان دے چھے پدے دا چا ایمان دے چھے دا عقیدہ نو منی آغا لعین شیطان دے چھے دا عقیدہ نو منی آغا لعین شیطان دے چھے دا عقیدہ نو منی آغا لعین شیطان دے چھے دا عقیدہ نو منی آغا لعین شیطان دے چھے دا عقیدہ
عقیدہ نو منی ہغا لعین شیطان دے پدی قرآن گواہ دے پدی قرآن گواہ دے او پدی زمان باور دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے آگا چھے پا نبیانو کی بے مثل معتبر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے ہر سو کپونڑے کی دا فتنہ دا قادیانانو سبحان اللہ ہر سو کپونڑے کی دا فتنہ دا قادیانانو یہ نعرہ دا الجہاد کو پدوی مسلمانانو نعرہ دا تکبیر نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت یہ نعرہ دا الجہاد کو پدوی مسلمانانو دا جنگ بدناموس گٹو یہ دا جنگ بدناموس رسالت گٹو یارانو دا جنگ بگٹو انشاءاللہ یہ دا جنگ بدناموس رسالت گٹو یارانو دا جنگ زمون ددوی دا جنگ زمون ددوی سر جاری شامو سحر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے آگا چھے پا نبیانو کی بے مثل معتبر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے ناموس دا رسالت کی نو پا مالو نو پا زانیو ناموس دا رسالت کی نو پا مالو نو پا زانیو سرونا پتلو کی دو آغا مسلمانانیو سرونا پتلو کی دو آغا مسلمانانیو دلار دا ناموس رسالت آغا غازیانیو دلار دا ناموس رسالت آغا غازیانیو یا مرگ دا شہادت دے یا مرگ دا شہادت دے او یا جند غازی نر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے آگا چھے پا نبیانو کی بے مثل معتبر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے میدان کی ولڑ من خلاف دا کفر او الحادیون سبحان اللہ املا تن دا خوگ اسلام کو نزگ زندہ بادیو لا تن دا خوگ اسلام کو نزگ زندہ بادیو ایمان پا اللہ لرو پا دغٹ کی خادیو ایمان پا اللہ لرو پا دغٹ کی خادیو ایمان مو پا خاتم ایمان مو پا خاتم دا رسالت نبی سرور دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے دا دے سٹیج اعلان کو دا وور قادیانانو انشاءاللہ زما اعلانم دستاسو دا طولو اعلان دے قادیانانو تا دا دے سٹیج اعلان کو دا وور خبیسانو دا دے سٹیج اعلان کو دا وور قادیانانو پا ہر محاز ولانستاسو خلاف یو شیطانانو سرونا با اچت نکڑے دا دن
اے دشمنانو سرونه با اوچت نکړه د دین اے دشمنانو په هر محاذ ولال در تزمن عظیم لخر دے د ختم نبوت تاج میں پسر د پیغمبر دے د ختم نبوت تاج میں پسر د پیغمبر دے هغه چې په نبیانو کې بے مثل معتبر دے د ختم نبوت تاج میں پسر د پیغمبر دے زار د ختم نبوت تاج میں پسر د پیغمبر دے چخکاری پا میدان کی دا زک زک نوجوانانو تو ام دا نبی علیہ السلام دا ناموس رسالت دا ختم نبوت پر قربانی دو تا تیارو انشاءاللہ چخکاری پا میدان کی دا زک زک نوجوانانو داوارا پا ناموس رسالت بند قربان دی چخکاری پا میدان کی دا زک زک نوجوانان دی داوارا پا ناموس رسالت بند قربان دی سراج الحق سراجنو پا مالو نپزان دی سراج الحق سراجنو پا مالو نپزان دی دا ختم نبوت سار دا ختم نبوت پنم قربان یہ مالو سر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے حق چی پنبیانو کی بے مثل معتبر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے زار دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے دا ختم نبوت تاج میں پسر دا پیغمبر دے